یتیم ملت ندارد. این است موضوع اساسی صحبت امروزه که با اشتراک مهمان از شهر مسکو، مهمانشاه مهمانشویف کارگردان و رهبری خزینه درگیلننیک یا خود مرا بگیر مادر و همچنان مهمان دیگری ما کامل ارشف از شهر دوشنبه تهیه شده است که کامل دوستی ما رهبری سازمان دستیاری را بر عهده دارد. اخیراً در شهر مسکو فیلم نستاولینی یا خود نصیحتی مهمانشاه مهمانشویف پیشکشی بینندگان شد. در این فیلم حیات یتیمان در روسیه تصویر شده است. در حقیقت در کشوری که 650,000 نفر یتیم هستند و 80% آنها پدر و مادر زنده دارند، مسئله سیاسی و مسئله سطحی دولت است. ولی مهمانشاه بگوید که شما یک مرد شرقی، یک مرد مسافر در یک کشور بیگانه چرا به مسئله یتیمان اینقدر توجه دارید و این فیلم یکم شما نه، این فیلم پنجم شما درباره یتیمان در روسیه است. یکم ما خودم مکتب اینترنت شهر خاروخ تحصیل کردگیم، تمام کردگیم، تو در مکتب شهر اینترنت شهر خاروخ خواندگیم. دوم از روی دین و اینم از همه کار ثواب، یعنی این یک وقتی که یتیمان در دست میتی و بیماران در دست اوری دراز میکنی، از همه کار خیره. آدم باید از قفای پول و طلا و منصب ندود و از قفای برکت خیلی خرسندیم. بایگری من امین است که 80 کودک با مادران موند، با مادرای خود موندن، یعنی تلفن داشت و بری بیانه که استاس سردنوی کروب نمامه. این فکر من باید بعد از خود یگون نام نیک، یگون کار خیر موند. امین. خب آقای مهمانشاه خب تشکیل نمودن سازمان و یا نیتی نیک این نیمی کار است. در کشورهای مختلف سازمانهای زیادی هستند که نام نیک میگذارند، نیتهای نیک میگویند، ولی وقتی که یک کمک، یک پول از سازمانهای خیریه است و یا از دولت است، از کجای به دست میارن، اون پولم بعد به نام و نشان میشود و اون نیتی نیکی مؤلفان سازمان ها هم. و شما چی خیلی موفق شدید که مقاماتی همون شهرهای روسیه و دیگر آدمان سرمایه‌دار را که در راهتان پیش راه شما آمدند مطمئن کنید که شما نیتی نیک دارید و واقعا اون چیزی را که به دست میارید برای بهبودی یتیمان مصرف خواهید کرد. یگون بیمار است، کسل است و چیز وید اگر نچوژی گور میگه شست سروش همون این خدا ما دیده است، از خدا بالای سر ما. بار دیگر تکرار میکنم که امین دل نیت نیک داره، از دل جان امین کار اگر آدم کند، بار دیگر همه میپرسن که پول از کجا؟ پول اما کورا میگه که پول اجرا میکنه. من با همین گپ روزی نیستم. اینا آدم هستند آدمایی که دل صاف و دل نیک خطی مودا یک تا همین پدماسکوی در مودا دوم دادن. اول وقتی که ما خانه را سینما کردنی شدیم، بعد فهمید آدم که وقتی ما چکار خط مشغول هستیم، گفت که این خانه را گیرید برای شما به پول کورتا برید. هستند آدمو دیگر والنتیرها پیدا شدند و راست گفت من 80 تا تفلک با مادر موندن. کودکو ارخیلک کودکو ما خودمون در روسیه زندگی میکنیم، ای هستند در مسکو، مسکویچو در یاردم میکنیم. در مسکو است یک تا گستودارس یعنی فقط یک تا چیز است، یک تا پریود همون برای یتیم خانه نه و یتیم خانه گفته نمیشود. это временно содержание материс ребенка. بله да و یک تا فقط برای مسکویچو. اگر پراکتیسکای مسکوفسک داری اونجا قبول میکنه. نه ولی آقای میمونشاه در بین همون یتیمان، در بین همون زنانی که
طفل‌های ناخواهم به دنیا می‌آورند زادگان آسیای مرکزی از جمله تاجیکستان کم نیستند. آیا شما با آنها نیز همکاری دارید؟ آیا به آنها هم کمک میرسانید؟ بله، ما میگن که این یکم دیگر و جگر. خب و حالا از همصحبتمان در دوشنبه از کامیل اریشوف خواهش میکنم درباره وضع یتیمان در تاجیکستان کمی معلومات دهد. امسال درباره وضع یتیمان در پیام پرزیدنت تاجیکستان هم سخن رفته بود و پرزیدنت تاجیکستان گفت که در جمهوری بیش از 3000 یتیم در یتیم خانه ها به سر میبرند و خوب میبود اگر آنها هم برای خود پدر و مادر پیدا میکردند. خب کامل، شما زیاد از صغیرخانه ها و یتیم خانه ها و اینترنت ها زیارت میکنید. چگونه است وضعیت در آنجا؟ وضعیت در اینترنت ها بزرگه، یعنی فقط در معلومات نمایو میگن که فلان سوم جدا شد، همین کارو کردیم وای کارو کردیم، مثال در آینده نقشه همه خیل کردن، لیکن ما پیش از یک سال پیش که скоро سر کردیم با یک اینترنت با دیگر اینترنت گشتن سر کردند، دیدیم که کارتینا تماما دیگر است. То есть شکستگی دریازه ها، شکستگی در خوابگاه، یعنی جوگاشون بزب کراواتای اولی ای دوره سایوز کردگی. در بعض اینترنت ها ما دیدیم که کراواتای همو اوهانین بود که سیتکا داشتگی ها. بله. هم خالی سیت قط کرده трехэтажный сварка کرده، هم خالی کراواتو даже هسته در یتیم خانه. لیکن در تلویزیون در داکومنت ها ما فقط شنیدیم که برای یتیمان همه چی کرده استند. بعد ما مثال خوراکشون دیدم менюی خوراکشون по документам نوشتگی یکم دوم سوم چهارم کمپوت و وای سالات و پالات، لیکن по факту اینا فقط یکم میخورن و تمام. در دوم ولی در خوابشون ممکن بینن کمپوت و اینا وایم در تلویزیون فقط میبینن. و вот так что ما گفته میتونیم که уверенно что در تلویزیون کاغذ یک چی گفته استن، по факту کارتینا دیگر خیل. میخواستم از اول گویید که شما چگونه به همین مسئله آمدید، چگونه به آن رسیدید که یتیمان کمک میخواهند، صغیرخانه ها کمک میخواهند؟ من مثال 6 سال در روسیه همچون هم استودنت بودم هم مهاجر بودم، کار کرده وای کرده، یعنی عذابای زندگی ممکن دیدگیم، لیکن ایخالیم در خشتابارمون یگون کس یتیم نبود، خودمون یتیم هم نبودیم، لیکن این چیز یعنی از درون آمد. اول ما سر کردیم با جرای خودم. من در الماتا بودنده کار میکردم، اولی که من نقش بودم در اینجا دوشنبه یک جرای خورشید هسته نشانوف. بعد دوای گفت переписка قدیم در اینترنت، با گفتم که خورشید بیا ما الماتا دوشنبه میگردم با یک برای کودکان یتیم و پرستاران کار سر میکنم. از اونجا ما خورشید با $1,000 فرستادم. سالی نو بود وای، چونکه من خودم نتونستم آمدم و سالی نو، لیکن گفتم که سالی نو با کارهای کودکان اینترنت گذرونیم. پول فرستادم برای خورشید. بعد وای در 4 اینترنت پدرکا خریده تقسیم کرد وای کرد. خودم январи سال 2011 آمدم. خب حالا میتوانید شما گویید که مثلا همون 1900 نفری که هستید با کدام مقدار شما کمک میرسونید؟ همین 1903 نفر همشون مثال اکتیو نیست یا که مثال ولی کمک نکردستن، چونکه من مثال با وجدان полный وجدان عقلم خاطی همین کار دارم، правильно؟ لیکن دیگر آدما ممکن رنگ ما نباشن، لیکن روز به روز اینا با وجدانشون این حس آمده است. با مثال من نمیتونم گفتم که شوین اسکندر تو پاگا تو هم پول پارتو چی میشینی مثال یگونش نکردستی مودا کمک نکردستی. اینا بینن کاری خودمونه، اینا بینن مثال باوری کنن، برای باوری آدمو که با ما یاردم میکنن ما همه پریخود راست خودمونه در اینترنت یعنی میمونیم این داکومنت. سوال دیگر من است که خب شما سازمانی تازه بنیاد هستید، آیا با سازمان آقای مهمانشاه ارتباط دارید؟ بله، با مسکو رفتم ماه مارت، آخر مارت تا اول اپریل رفتم. فوند اکی مهمانشاه رفتم برای که
дар бораи фонди ҳаким меҳмоншо ман ҳоло дар душанбе буданда аз интернет шунавидам, баъд даруни сайтшон дад омада дидам ки чӣ кор кардистан ино. баъд маъқул шуд, гуфтам бале амир тоҷик дар Россия хеле фонд кушода кӯдакони ҳам Россия ҳам муҳоҷирони худ монда ярдам мекунада, кӯдакои партофтагир ятима. баъд рафтам хати ҳакими меҳмоншо вохӯрда суҳбат кардем. баъд аз вай пурсидам чӣ ин кора кардеста, чӣ гуна мисол инструменту система опыт применят мекунад. баъд вай мада бисёр чиз нақл кард, яъне барои ман нав ин чизо, барои манам диск додагиай, компакт диск қати корои худшон видео филмо ки снимат кардестай вай. бо Тоҷикистон ҳатман мо ҳамкорӣ дорем. хуб, оғои меҳмоншо, як чанд сухан дар бораи филми худ мегуфтед? филми насиҳат. дар бораи филм фикри ман ҳамин буд ки пеш аз сабт кардани филм бори дигар гуфта истам ки дар мақсади асосии ман дар ҷаҳон, дар ин дунё бояд ятим набошад. ман дар хеле маъқул шуд гапи бародармон аз Тоҷикистон Аруш вақте ки гуфт ки интернатҳо бисёранд, лекин иншоалло интернат нашавад, интернат кӯдакхонаҳо набошад. дар Кавказ кӯдакхона нест, амин сағирахона. иншоалло дар дунё нашавад сағирахона. иншоалло таоло аз худо умедворам ки мақсади филми манам амин аст ки ама бояд ҷамъ шавем, ама як миллат дахле надорад. ҳамаи миллатдода агар филма дидед уҷада ҳархела миллат ҳастанд. мо бояд ҷамъ шавем, мо бояд аз дили ҷон дуо хонем, ягон аз дили ҷон аз дили ҷон вот это самое главное коре кунем ки дар ин дунё, дар ин ҷаҳон ятим набошад. баъд аз фурсат ман истифода мебарам. амма вақт агар шумо филми мара дидед 95% ҳайдор мардакоянд, занон не, мардако ҳайдоранд. 95%. масалан як аз худи Тоҷикистонмон духтара дугоник таваллуд кард. бо дар масҷиди дар Москва шавараш қати бо никоҳи мусулмонӣ доштааст. вақте ки шавараш да гуфтааст ки ҳамон ман мо омила дорам, мардак гурехт. духтар мешавад вовайло, намедонад куҷо равад, чӣ кор кунад. ин аз ҳамин хеле вақтҳо сағирахонаҳо, ятимҳо зиёд мешаванд. бори дигар гуфтаистам 95% мо мардо айб дорем. мард ин сипар.